لا کے روندے ہیں، وجہ کیڑھی ہے؟ بی بی آہدی ہے، ٻہوں دیر تئیں نہیں کھڑ سڳدی۔ او سلطان پیو دی دھیاں، میݙے کوئی نہیں ماݨ۔ او بھراواں دے تئیں خالی ویندی پئی ہاں۔ اللہ تہاݙا پرسہ قبول فرماوے۔ تہاݙا بھی زیادہ ٹائم نہ گھناں۔ میݙا دل محمد دی دھی دے تھوڑا جیہا ݙکھ سݨاواں۔ جݙاں وسدی ہئی پیو دے دربار ونڄے ہا، بابا اٹھی کے استقبال کریندا ہا۔ جݙاں اڄڑی اے دیواراں دا سہارا گھن کے ٹردی ہئی۔ ہکل مار کے آہدی ہئی، ام ایمن جلدی آ، میݙیاں پسلیاں درد کریندین۔ أجركم من الله، أجركم من الله۔ میں آہدا ہاں عزادار ٻیٹھے ہو، تہاݙے گھراں دے اندر ہی مستوراں ہوسن، جیڑھیاں ݙکھی ہو ویندین، جیڑھیاں دے اتے مصیبتاں آ ویندین، لیکن جݙاں مر ویندین، مر ونڄݨ دے بعد انہاں دے ݙکھ مک ویندن، مر ونڄݨ دے بعد انہاں دے درد مک ویندن۔ اللہ دی بھری کائنات وچ کلی حسین دی ماں اے، جیندے مر ونڄݨ دے بعد ݙکھ نہیں مکے۔ اڄ قبر چ کہیں ویلے اٹھی کھڑدی اے، کہیں ویلے ٻہہ تھیندی اے۔ ہک ہتھ اچ حسن دا زہر آلود چولا اے، ٻئے ہتھ اچ حسین دا لہو والا چولا اے۔ چا کے اٹھی کھڑدی آہدی، میݙا اللہ کیڑھا جرم آ میݙی اولاد دا، میݙا اللہ کیڑھا جرم آ میݙیاں دھیاں دا۔ کہیں ویلے کہیں بازار، کہیں ویلے کہیں بازار، آہدین مارو انہاں دے ماݨ مک ڳئن۔ جے جتنا ݙکھی ہے محمد دی دھی، اپݨے ݙکھاں کوں یاد کر کے رووے ہا، اوں ویلے چپ کر ویندی جئیں ویلے علی گھر اچ آوے ہا۔ آہدی میں ڄاݨدی ہاں میݙے بابے دے ٹر ونڄݨ دے بعد جیویں مسلماناں میکوں تڑپائے، ایویں علی کوں بھی تڑپائے۔ علی میکوں روندا ݙٹھس، علی دے ݙکھاں اچ اضافہ ہو ویسی۔ خاموش ہو ونڄے ہا، آکھے ہا اسماء دروازے دے اتے ونڄ کے کھڑی رہ، ݙیکھیں جئیں ویلے علی گھر دے اندر آوے، بھڄ کے میکوں ݙساویں، میں چپ ہو ویساں۔ اسماء دروازے دے اتے لڳی ونڄے ہا تے میݙی سیݨ سݙے ہا فضہ کوں، فضہ جی سیݨ میݙے حجرے دے اندر آ۔ فضہ حجرے دے اندر آوے ہا، ایویں فضہ دے ڳل اچ ٻاہیں چا پاوے ہا، آکھے ہا فضہ توں ڄاݨدی ہے نا جݙاں میݙا بابا جیندا ہا۔ فضہ جݙاں میݙا بابا جیندا ہا، میں بابے دے دربار ویندی ہائم، میݙا بابا اٹھی کے استقبال کریندا ہا۔ وت رنی تے تڑپی تڑپ کے آہدی، فضہ صرف اٹھی کے استقبال نہ کریندا، چند قدم ٹر کے میݙے ہتھ ہی چمدا ہا، میݙا چہرہ ہی چمدا ہا۔ میں جو آکھاں، بابا، دھیاں دے واسطے تاں پیو نہیں اٹھدے، توں کیوں اٹھدیں؟ رو کے آکھے ہا، زہرا، میکوں اوندا حکم ہوندے، میں تاں اٹھی کھڑداں۔ فضہ، میں تڑپدی تاں تاں ودی آں، روندی تاں تاں ودی آں، اوہو میݙے بابے دا دربار ہا۔ اوہا میں زہرا ایم، 4 گھنٹے کھڑی رہی ہاں، کہیں نہیں آکھیا، زہرا تھک پئی ہوسیں۔ ہک دن علی گھر دے اندر آئے، ݙیکھن تاں زہرا روندی ٻیٹھی ہے۔ پچھیا، رنی محمد دی دھی، سیدہ زہرا کیوں روندی ہے؟ رو کے آہدی، یا علی، میکوں تیݙے ݙکھ رویندن، میکوں تیݙے درد رویندن۔ یا علی، میں سݨیا اے بازار ویندیں لوگ سلام نہیں کریندے۔ سیدہ زہرا، ڳل ڳالھ اتنی تاں ناہی، ڳالھ ودھ ڳئی ہے۔ میں لوکاں کوں سلام کرینداں، تیرے پیو دے کمی جواب نہیں ݙیندے۔ رو کے آہدی ہے، یا علی، آمدن خیر دی ہووی، میݙے نال حجرے دے اندر آ۔ علی حجرے دے اندر ڳئن، علی دے ڳل اچ ٻاہیں پاتے نے، ڳل اچ ٻاہیں پا کے آہدن، یا علی، میں تیری لحظے دی مہمان ہاں۔ یا علی، میکوں بابے ݙسیا، زہرا، توں ݙکھاں توں تھک پئی ہیں، ہݨ تھوڑی دیر بعد میݙے کول آ ویسیں۔ یا علی، میں ٹری ویندی ہاں، یا علی، میں کجھ وصیتاں کرݨا چاہندی ہاں۔ سیدہ آہدے، زہرا، کیڑھیاں وصیتاں ہن؟ پہلی وصیت کر کے آہدی ہے، یا علی، میݙے جنازے چ نہ آویں جیڑھا میݙے پیو دے جنازے چ نہیں آئے۔ آہدی، یا علی، میݙا جنازہ رات کوں چاویں۔ روندی ٻیٹھی ہے تے رو رو کے ٻیٹھی آہدی ہے، رکھیں یاد وصیت، او میں اجڑی دی شالا قائم رہوی، اقبال میݙے ستم رسیدہ ہائے ٻالاں دا، رکھیں ہر دم آپ خیال۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، کوئی جھڑک نہ ݙے میری زینب کوں، میرا رب دے نام سوال، میں مر ونڄݨے۔ روندی ٻیٹھی ہے تے رو رو کے وصیتاں کریندی ٻیٹھی ہے۔ اتھائیں ہک نفسیاتی جملہ آہداں، سوہݨا پیا وسدے تیݙا نارنگ، اللہ نہ کرے شام دے ٹائم کہیں غریب دی دھی مر ونڄے۔ لوگ رشتہ دار کٹھے ہو کے آہدن، یار بے شک دھی آئی، شام the time ہے، دھیاں شام کوں دفن نہیں کریندیاں۔ چاچے دے پتر کوں فون کریندے، بھڄ آ، چاچے دی دھی مر ڳئی ہے۔ مامے دے پتر کوں ٻلیندے، بھڄ آ، مامے دی دھی مر ڳئی ہے۔ ایویں ہتھ جوڑے نے، ہتھ جوڑ کے آہدی، یا علی، میݙا قائم ہے۔ بابے دے بعد میݙے رشتے مک ڳئن، بابے دے بعد میݙے ناتے مک ڳئن۔ یا علی، میݙی میت دا اعلان نہ کراویں۔